قبر چھے سو قبر یت قبر مزن چھے پنن سور یا اہل و عیال چھے واپس نیرا حضرت عثمان اس نہ ہنگ دمگئی ودان کیا عثمانی گنیس کیا جس ودنی وان راوی کرن بیان دبن یت پڑھن مائیت چھن پکناوان فیکن پیٹ اتھے پڑھن یتھے عثمانی گنی جناز اس وچان اس دمس اس گراش گسان ستی اس پیوان فیکنی پیٹ پکناو ستی اس پیوان فیکنی پیٹ پکناو عثمانی گنیس پرسک وجہ کیا دلیل کیا سکیجی یوت ودان قبر وچت سکیجی یوت ودان جناز وچت عثمانی گنیس چھو بیان کران تمہاں تکیجی قبر چھو اخرت چھو منازلو مزن گوڑنی چھو منز اگر بہ قبری مز کامیاب گوس بچوس کامیاب اگر بہ قبری مز ناکام گوس بچوس نامرا یہ گو صحابی یہ میں جنت چھ بشارت دینائی یہ میں بابانگی دوحل ون کے یہ چھو جنتی تیمی صحابی چھو قبری ہند خوف امی قبری پیڑن چھو اہل تی تلان مال تی تلان اتان اوسی قصور نمس اتان اوسی محلن مس اتان اوسی بیڑس بیٹ موان چھو اللہ دیمس تت چھو تراب تت چھو مچ تت کیا چھو بیئی کس انسانس میلان تت چھو نکیر منکرن دن جواب کامیاب کس گس کس تیاری چھے کس مسلمان یہ یوتا بور جمی گفیر چھو یت مسجد شریف اس اندر تلس میں ونی تی آخ کس چھو پنس پانس نیبر نیرے ترکر لاغا میزان لاغا کی بما شیر ہا پانن پا نم اچ کنجائی کا سیر سج مجد نیرے بکرا سو بند نم اچ زندگی مزن کا کمی روز اور یم چیزو چھو اعتراف اچ سار نی معصومن الخطا چھو نیس اچھن معصومن الخطا اچھ گلتیاں ہی پتل تی مرکب مگر غلطی کرنا پتن گیا ہو بہتر کی چکر حق توب در دربار حضرت اللہ آز کمس کم ساتن موت چو یوان واللہ العظیم چو تمام قوم چو پریشا تمام قوم چو پریشا علماء ستن چھ یم عزیز سن یم سن شفیق رفیق کران ریبت باز اوقاتن یم انسان نوجوان چو خوف از سن زندگی گسن ایتے پڑنی آرے آج چھو ڈاکٹر ملیہ خان ہارٹ اٹیک چھو زیادہ گسان آج کوتا چھو امیوک بول بالا چلان کہ ہارٹ اٹیک چھو زیادہ گسان اک چھو اک وجہ لیہ خان بیاک چھو بیاک وجہ لیہ خان بیاک چھو بیاک وجہ لیہ خان کم ساتن کم ساتن نیرون اکر چھو باتن ات کبری پت ونہاک سے تم ساتن اے اللہ محسوس تو واپس ربا میں سوز واپس سا اکی لگ بس میں دیتا اک سیکنڈ دنیا اس مز بس میں دیتا اک سیکنڈ مز انتے اوڑی دنیا اس مز بہاوی چے بکھت سا عمل کر لیکن اس وقت موقع نہیں ہوگا ہم ساتن آسی نے موقع کہ یہ پر ستیمن یمزن جناز چھو پھیکن پیٹھ تلا یہ پر ستیمن یم صحیح سالم اس مگر آج چھنے کنی ہارٹ اٹے گو اچانک مکلیو گنان گنان فٹبال کرکٹ گری بہت درواز باندھ کر اتراتس صبح یوتھی گئی اتنا باتھینی کیا حض دلیل ہارٹ اٹیک گو مکلیو انسان وان فرمایس رب کائنات اکرا کتابک وان پرس پنن کتاب وان آوک نس مینش وان آوک چو مینش میں دیچے ہوئی چے زندگی مزن وقت میں دیچے ہوئی چے دنیا مزن وقت چاہیے کورت چاہیے پانے لکھمت پڑیے بوانے چاہیے اور کینسا پر پنن کتاب پانے پانے گا سے پانے کتاب پرن بہت سکوتا چھو پانے کتاب مزگومت کامیا پانے زندگی ہی اسا اخرت ایک مناظر پریو کاروبار کرنے والی جیتی ہے یت کانگنے کس باز رس اندر چھنے رب کرنی من تمام کاروبار ان برکت برکت چھو انتہائی ضروری یہ لیمن سائنن گلابن یہ لیمن سائنن رفیقن بزرگن برکت آئیس تیلی چھ اللہ تعالیٰ سن گر آباد گس میں ہوں کمزور کیا مدد کر مجھے چریف بیاک اگر کا کمزور ہے سو کیا کری مدد مجھے شریف برکت کرنے سر چی باز رسول بے کائنات مگر پانن اخرت میں مشراو پانن مقام میں مشراو دار السلامہ میں مشراو جنت زین خطر کر محن جنت کماؤن خطر کر محن پان پندہ منٹ چاہے کسی انسان اس پہ وہاں کاری نماز پانن خطر آتمزم کوشی وہ بور چیز ویل نیس نماز درائی مصیبت پریشنی آلام رنج غم قرض وغیرہ یہ تمام چیزوں چھو نال ولمت اوہی چھو صحیح حدیث اس اندر جلے گمن مزن اسنا آسن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم
ییلہ کن ساتن پریشانی اندر اوس آسان پیغمبر کریم علیہ الصلوۃ والسلام تم اس ربس مگن دعا ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الاخرۃ حسنہ وقنا عذاب النار رب فرماون کل من علیہا فا رہے گا کیا بھائی یہاں بچے گا کیا یہ تو روز کیا کل من علیہا فا اوے کر بیان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو سوچن کہن تے دو یہ میں دون قبر چ پانچ لٹ کرن آلو اے سبحان اللہ یہ میں دون قبر چ پانچ لٹ کرن آلو دوس اما قبر کیا ونا قبر ونا ابن آدم اے آدم سن گبر تمشی علی ظہری سوچک میں پیٹ پکا تمشی علی ظہری سوچک میں پیٹ مکان وَمَسِيرُكَ فِي بَطْنِي مگر ٹھکان چھ میانی یٹ مدد میں پیٹ چک چھ کران اش اشرت آوارگی مگر واتن چھ میانی یٹ مدد یبن آدم تضحکو علی ظہری اے آدم سن گبر چھ زمین پر آسان آسان موج مستی مزا پارٹی کر وَتَبْكِي فِي بَطْنِي میانی یٹ مدد چھ واتن میں یڑ مزن چھ چواز ابن آدم تاکل الحرام علی ظہری زمین اس پرن چھ حرام کھوان سے کیا حرام کو تا کھوج گسی چا مگر قبر چھ ونا و یاکل قدیدان فی بطنی میں یڑ مزن اسی چھ پاک چون میں یڑ مزن اسی چھ پاک چون گند گند چیز کھین اس حرام کھین وال دنیا اس مزن آئیس اس قبر کرن دوس پانچ لٹن آل اس قبر روزان یاد جو تھی جناز اس پت پت پاکو تو بس جناز مکلو اٹھ چھنی آران چھم پتا ہی اٹھ اگر قبری تام گئی قبری پڑن چھ بیتا سا تماشو شا کوئی عبرت حاصل کرنے کے لیے نہیں جا رہا الا من رحم ربی یہ مس پٹن میون رب رحم کے کمس انسان اس قبر یاد کمس انسان چھ یہ مقام یاد ات قبر پٹن اس ودان آسان جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم عبداللہ بن مسعود فرماون رضی اللہ عنہ فرماون دعا گو اس اس غزوہ تبو قسمس بچھ دبن کتب ان اس نبی علیہ الصلوۃ والسلام یہ اس یت امت اس فخر کرن والله یت امت اس جت رحمت للعالمین پیغمبر رب کائنات یہ رحمت للعالمین یہ امام الانبیاء یہ سید المرسلین محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم عبداللہ بن مسعود فرماون دبن اسس غزوہ تبوک سی مزن بہت شام استرو سارویو آرام سری شوین آج شو وند شین چھن مکلینی دبن سری چھو شنگت دبن متائی پنی چشم یل کم تو فی اللیل بگوس رات اس کھڑا فنظرتو الی فراش رسول اللہ صلی اللہ علیہ وسلم مترو نظر بستر شریف اس کن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یتی میں نظر ترو فلم اجده فی فراش میں لبین بستر اس مزن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم وان گونا بیادار عبداللہ بن مسعود رضی اللہ عنہ یتی بیادار گو یلن بستر شریف اس اندر چھوئی پیغمبر کریم علیہ الصلوۃ والسلام دبن فوضعت کفی علی فراشه دبن مترو پانن ات تمسنس بستر شریف اس مس یا سبحان اللہ مترو پانن ات تمسنس بستر شریف اس مس فاذا هو بارد بستر اس کفی زیادہ ترن بستر اس کفی زیادہ تھا آج چیز کانگر آج چیز بلاور آج چیز الیکٹرک کملہ الیکٹرک بلینکٹ چاہ سار نہیں عبداللہ بن مسعود فرماون میں لوگ پرن بستر محمد رسول اللہ تب ان امپتن گوز بکھاڑا میں ترو نظر ابو بکر صدیق سنز بستر اس کن سوچتن کنی رضی اللہ عنہ میں ترو نظر فاروق عظم سنز بستر اس کن رضی اللہ تعالی عنہ سوچتن کنی دبن یتھی بہ مکمل کھڑا گوس میں اچھ دور اکہ جائے لائٹ بلب اس چلان نور اس گاش اس دبن بہ دراؤس اکنی فدہب تو الی نور بہ گوس تک لائٹ کن وجہ کیا یم ترنوے ساتھی چھکے اگر اس کال یکوٹے آرام تو یم کود گئی عبداللہ بن مسعود فرماون دبن یتھی بہ نزدیک ووتس میں اچھ قبر کھنن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے سبحان اللہ دبن مسادر بن نزدیک اوس ور رسول صلی اللہ علیہ وسلم نزل فی القبر کائنات قائد امام اوس پانی قبر مزن بوت سوس پانی قبر مز عبد الله بن مسعود فرماون رضی اللہ عنہ دبن میں اوس قبر مزن پانی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم واذا جنازه معروضه جناز اوس کھڑا
Akshakusos, Akshahabios, Timus Wafad Gamus, Kabar Khanan Volte, Muhammad Rasulullah, Janaz Paran Volte, Muhammad Rasulullah, Akash, Akash, Abdullah bin Masud Farmava, the one you team in Nazar Drew, Kafnas Mosbushum Mavoli Chakasak. Jel Abu Bakar Omar emis andid behitas meoni man dalil yukusat emis kya wajab emis kya dalil gai Muhammad Rasulullah sallallahu alaihi wasallam farmoukh iti nazar emis shaksas kuntrokh yusikap nas walitos Abdullah bin Masud farmawan daban metro dunumuni chashmani mubarakan kun nazar atos chashman osh jari paigambari kareem sallallahu alaihi wasallam chashman osh wasa دبن میون کیا حز دلیل یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کوساز دبن صاحب عبداللہ بن مسعود یا چھ بوئے چھو یا اپ کا بھائی عبداللہ ذل بچا دین دبن چھ جی چون بوئے یس رات گزرو ما تفی اول اللیل رات گزرو اسے شنگت گزرو اللہ تعالی ان کو روح قبض ووت اجل اجرائے ایم سی کفن دفن کرنے خاطر Abdullah bin Masud farmawan daban fawadittu wallahi qasam hawan Abdullah bin Masud daban qasam chum rabsun mene panni jai chahat gai bichaj wasus na emsin bad Abdullah zul bajadin badl kya wasus na bad jai mit tulha panni dast mubarak Muhammadur Rasulullah mit kariha dua paigambar kareem alayhi salatu wasalam amin karn wal asan Abu Bakr si Umar si radiyallahu anhum ajma'in Abdullah bin Masud chaat karan ki bachaj usn em sin jai guzro Muslimana chu akar at kabre mazan was Muslimana chu akar or tarun em khatr kriyo Muslimano zayari monch zindagi kaifi guzar maz az gai 60 wari adan az gai 70 wari adan tor ki khatr kriyo hana tay hanas akis khatib sun ya halamdar agar to wuni badar halam magar bachus guzarish karan tamam kashmiri hinan musliman تمام عالم اسلام اس میں ان قطن ترجم کرے مش اس دبان تے من کے قبر خطر کری ہوتا ہے اخرت کے خطر کری ہوتا ہے واللہ کب کس کو کس دن کس وقت نکلنا ہے یہ کسی کو پتہ نہیں کوشن پائی خود بد دیوان دیوان گزروا شاہ کھالو والن دیا رب کائنات نبر نیرو اندر اسن دیا رب کائنات دکان تراو بند کرن دیا رب کائنات کن رب اس کریو زار پار اللہ تعالی کر انشاءاللہ تہ کامیاب رب کرے سر سی جماعت اس کام